السلام عليكم أعزائي الطلبة. موضوعنا لهذا اليوم في الفصل الرابع المحاليل والتعبير عن التراكيز. انتبه لعزيز الطالب. Solution and expression for castration. The first question in our chapter, solution are important in chemistry with a great extent, especially liquid solution. Why? ما معناه؟ المحاليل مهمة جدا في الكيمياء وخاصة المحاليل المائية. لماذا؟ The answer for this question, because they are the medium for chemical reaction where they help to happen interaction among reacting substances. المعنى لهذا الإجابة لأنها تصنع الوسط للتفاعلات الكيميائية، حيث أن هذا الوسط راح يهيئ الظروف لحدوث التداخلات بين المواد للتفاعل. This is help to happen interaction among reacting substances. Then we will have three definitions and they are important to understand the chapter. The first definition, solution, and the second one is solvent, and the third one is solute. The first one, solution. Solution, it is a homogeneous mixture composed of two or more pure substances having no chemical reaction between them. What is the meaning of this definition by Arabic? المعنى it is homogeneous mixture، معناتها هو خليط متجانس من المواد اللي تكون من مادتين أو أكثر اللي ما تكون بيناتهن أي تفاعلات كيميائية. انتبه العزيز الطالب. This is very important. هاي جدا مهمة بأنه there is no chemical reaction between them. ماكو أي تفاعلات كيميائية بين المادة الأولى والمادة الثانية حتى تكون المحلول. إذا كان أكو تفاعل كيميائي لا تعتبر محاليل. إذن المحلول لازم ماكو أي تفاعل كيميائي بين المواد. The second definition is solvent. Solvent مع معناه هو المذيب. المذيب solvent. Solvent المذيب التعريفة. It is the substance with majority in the solution. معناته هو المادة الرئيسية أو الأكثر في المحلول. إذن المحلول يتكون عندي قلنا من مادتين أو أكثر. المادة الأساسية بالمحلول هي solvent. Solvent is the majority of the solution. هو المادة الأكثر أو الرئيسية في المحلول. Then solute. Solute معناتها المذاب. المذاب هي المادة الأقل أو في المحلول. بمعنى بالإنجليزي it is the substance with less existence in the solution. With less existence in the solution. المادة الأقل في المحلول. بعد ذلك راح نتحول إلى سؤال. What is the relation between solvent, solute and solution? أخذنا هنا ثلاث تعاريف. Solution, solvent and solute. لكن ما هي العلاقة؟ Relation. What is the relation between solute, solvent and solution? هنا عندنا solution. The relation can be represented by the following equation. What is the equation? Solvent plus solute will produce solution. إذن عرفنا هذه المعادلة أو هذه المعادلة نقدر نستنتج بأنه solution يتكون عندي من مذيب ومذاب. إذن لازم عندي مذيب ولازم عندي مذاب، يلا أقدر أحصل على السوليوشن. بعد ذلك راح نتحول إلى السؤال الآخر. What are the types of solution? What are the types of solution؟ معناتها ما هي أنواع المحاليل؟ عندنا ثلاث أنواع من المحاليل. The first one is the liquid solution. This is
first liquid solution and the second one is gas in another gas and the third one is dissolving a solid solution in another solution. هذه الثلاث أنواع من المحاليل. راح نبدي. We will start with the first one and I will explain everything in the first solution. The first one, the liquid solution, the solvent is liquid. هذه العبارة جدا مهمة بالنسبة للمحاليل المائية اللي هي الأولى. The solvent is liquid. شو معناتها؟ معناها المذيب لازم يكون سائل. المذيب لازم يكون سائل. إذا نجي هنا. The solvent is liquid. معناها المذيب لازم يكون سائل. By dissolving a solid material in a liquid. إذن أول نوع من ال liquid solution هو dissolving a solid material in a liquid. أمثلة على هذا النوع. أول مثال dissolving salt NaCl in water to get the saline solution. إذن أول نوع قلنا هو إذابة مواد صلبة في سائل. إذابة مواد صلبة في سائل. أول مثال عليه هو إذابة ملح الطعام NaCl في الماء حتى نحصل على saline solution معناتها محاليل ملحية. المثال الآخر حول dissolving a solid material in a liquid is dissolving sodium hydroxide in water and the name of this solution is basic solution. هو إذابة معنى هو إذابة هيدروكسيد الصوديوم في الماء للحصول على المحاليل القاعدية. بعدين راح نبدي النوع الآخر من liquid solution. It's dissolving liquid in another liquid like dissolving alcohol in water. النوع الأول قلنا إذابة مواد صلبة في السوائل. النوع الثاني هو إذابة سائل في سائل آخر. هذا النوع الثاني هو إذابة سائل في سائل آخر. مثال عليه like إذابة الكحول في الماء. إذابة الكحول في الماء هو النوع الأول. Or we can use the other example. It's dissolving orange juice in water. معناتها إذابة السائل البرتقال أو عصير البرتقال في الماء هو example آخر حول النوع الثاني. النوع الثالث dissolving gas in liquid. انتبه عزيز الطالب. قلنا بالliquid solution لازم المذيب هو سائل أو محلول. إذا نجي شفنا بالنوع الأول إذابة صلب في سائل. النوع الثاني إذابة سائل في سائل. النوع الثالث إذابة غاز في سائل أو في محلول. إذا المذاب عندي هو شنو؟ دائما المذيب هو دائما المحلول. بعدين dissolving gas in liquid like dissolving hydrogen chloride HCl in water to result solution is called hydrochloric acid solution acidic solution. شنو معنى هاي الجملة؟ إذابة غاز في سائل. مثال على هذا النوع هو إذابة هيدروجين كلورايد اللي هو كلوريد الهيدروجين اللي هو غاز في الماء حتى نحصل أو الناتج من عنده هو محلول الهيدروكلوريك أسيد هو حامض الهيدروكلوريك اللي هو محلول شنو؟ محلول حامضي أسيدك سوليوشن. هذا الشرح كله هو حول النوع الأول liquid solution. Then we will go to the second kind of solutions. The second one
it's dissolving gas in another gas like air. معناتها إذابة غاز في غاز آخر. انتبه عزيز الطالب، هنا شنو هو المذيب؟ غاز. هنا بالنوع الأول كان المذيب مالتي شنو؟ سائل. بالنوع الثاني صار المذيب مالتي غاز، إذن هو نوع ثاني من المحاليل. إذن إذابة غاز في غاز آخر. مثال على هذا، مثاله هو الهواء اللي إحنا دايرنا دايرنا. شنو هو الهواء؟ يتكون من شنو؟ نيتروجين غاز، هيدروجين غاز، أكسجين غاز، and many gases in the air. معناته غاز الهيدروجين وغاز الأكسجين وغاز النيتروجين وغازات أخرى موجودة في الجو في ما حولنا. بعدين راح نروح إلى the third kind of solution is dissolving a solid solution in another solution. معناته إذابة صلب محلول صلب في محلول آخر. هنا this is not a liquid. هنا يا مو سائل، هنا solution. انتبه لي المذيب هنا شنو؟ solution مو يعني محلول، مو سائل. بالنوع الأول كان سائل، بالنوع الثاني المذيب مالتي غاز، بالنوع الثالث محلول. Like مثال على هذا النوع various alloy mostly coins and gold alloy. معناته هو alloy معناته السبائك. انتبه لعزيز الطالب، شو معناته السبائك؟ جزء من الطلبة ما يعرفون شنو هو السبائك. السبائك هي مادة تتكون من إذابة عدة عدد من الفلزات، مثلا إذابة الذهب وإذابة الفضة وإذابة النحاس، كلهم سوى راح يتكون عندي السبائك. إذن various alloy معناتها سبائك متعددة، mostly coins and gold alloy معناتها العملات المعدنية coins and gold alloy سبائك الذهبية. Then we will start with the last question for our lecture today. السؤال الأخير، what is the most important and the most common solution؟ ما هو المحلول أو نوع المحلول الأهم والأكثر انتشارا؟ المحلول الأهم والأكثر انتشارا هو المحلول السائل، اللي هو المحاليل السائلة. Liquid solution is the most important and the most common solution. معناتها المحاليل المائية هي الأكثر أهمية والأكثر انتشارا ما فيما بين المحاليل. شكرا جزيلا أعزائي الطلبة، انتهت محاضرتنا لهذا اليوم، وانتظرونا في المحاضرة القادمة لإكمال المحاضرات في الفصل الرابع. شكرا جزيلا لكم.